پس از توقف نچندان طولانی ما باز هم طریق برنامه یک روز یک شخص به هر کدام شما درود میگوییم. اگرچه توقف ما نچندان طول کشیده باشد هم ولی فکر و اندیشه های پیدا گردیدند از جانب بینندگان دائمی همین برنامه که برنامه یک روز یک شخص کجا رفت؟ آیا دیگر پیشکش آمد نمیگردد؟ آیا دیگر ما روی اکران نمیبینیم؟ نه، من مراجعت کرده گفتنی هستم که گروه ایجادی برنامه یک روز یک شخص همگی چند مدت استراحت کردند و استراحتی ما هم به اساس نبود و این نوبت گفته میتوانیم که موسم دویومی برنامه ما فرا رسید و در این موسم باشد ما باز هم کوشش میکنیم از روزی اونهای معلومات دیم که میتوان گفت پیش از همه شما دوستشون می‌دارید، میتوان گفت پیش از همه شما مخلصی اشدی انا همون نفران هستید و در عموم میتوان گفت که آنها سیمایی شناخته ترین کشوری عزیزمان هستند. بینندگان عزیز و ارجمند، عیناً انا همین روز، عیناً انا همین صبح که الکای صبح فرا رسیده است در خوجند باستانی، ما باز هم کار را آغاز نموده ایستاده و ما سوی خانه نفر روان میشویم که میتوان گفت طریق زنگ‌های تلفنی، طریق پیامک‌ها از گروه ایجادی برنامه یک روز یک شخص بسیار درخواست کردند که کی ما میتوانیم روزی انا همون نفر رو ببینیم. من مراجعت کرده گفتنی هستم که اون نفر نیزومجون عظیموف در برنامه یک روز یک شخص. علاوه بر این قید کردنی هستم که همکاری برنامه ما این طولانی مردانه اورست است و ما وقت رو غنیمت میدونیم و بروقتر و زودتر سوی خانه نیزومجون عظیموف میرویم. با ما باشه. عزیز، نیویتاً ما به نزدی بینوی قهرمانی برنامه امروز یعنی نیزومجون عظیموف حاضر شدیم و اگر من اشتباه نکنم انا همون تمغه BMW نقلیاتی شخصی نیزومجون است. رقم قید دولتیش باشد 0100. ما نیویتاً با باوری گفته میتونیم که نیزومجون عظیموف امروز در شهر خوجند است و ما او رو میتوانیم پس از چند لحظه دیگر پیدا نماییم و علاوه بر این قید کردنی هستم که ما باید اینجا بسیار نباشیم زیرا که نشود که خودش یا همسایگانش از ما درکی پیدا نمایند. از این خاطر ما باز هم پنهان میشیم. با ما باشیم. تماشاگران عزیز و ارجمند، استفاده از این فرصت قولای ما انا همین کامرای مایدایی که پنهانی رو به نزدی خانه استقامتی نیزومجون عظیموف میگذاریم و نظارت میبریم که کی یعنی پس از چند لحظه دیگر او از خانه خود میبراید. با ما باشید. ما آهسته به نزدی خونهش میریم. رفتیم. در آشانه سیوم قرار داریم و خانه استقامتی نیزومجون باشد در آشانه پنجم است. ما نزدیک نمیشیم به خانهش و عیناً در همینجا یک جوی موافق رو دریافت نموده انا همین کامرا رو میگذاریم تا برآمدنی نیزومجون رو پیگیری نماید با ما کمک رساند. ما جوی موافق رو میکنیم.
тамошобинони азизу арҷиманд, ниҳоятан мо анакнун метавонем баромадани НИЗОМЧОН АЗИМОВро тариқи анамон камераи ки чанд лаҳза қабло гузоштем назорат барем. мо чӣ гуна метавонем назорат барем? Айнан бо кӯмаки ана ҳамин телефони мобил. тамошобинони азиз, агар ман иштибоҳ накунам, мо дарёфт намудем қаҳрамони барномаро ки намошад НИЗОМЧОН аз хонаи худ баромада истодааст. мо назорат мебарем. айни замон фаромад аз ошёнаи сеюм. ана ниҳоятан НИЗОМЧОН аз хонаи худ баромад. намедонам ки қаҳрамони барномаи мо ба кадом самт рафта истодааст. ӯ бояд моро набинад. тамошобинони азиз, НИЗОМЧОН АЗИМОВ субҳи барвақт чикор карда истодааст? нафаҳмидам. бо нақлиёти худ ба ҷое рафтане аст ё ин ки бо ароба? мо назорат мебарем. тамошобинони азизу арҷон, мо аз НИЗОМЧОН пинҳон мешавем. инҷо саволе ба миён меояд ки субҳи барвақт ба куҷо рафта истодааст. инҷо як фикр ба сари мо омад ки шояд ки НИЗОМЧОН дучархаашро ба усто бурда истодааст барои таъмир. шояд дигар сабаб. ба ҳар сурат мо бо марон пайгирӣ мекунем. тамошобинони азиз, ман фикр мекунам ки рондани дучарха барои НИЗОМЧОН машқи пагоҳирӯзӣ. ба ҳар сурат пайгирӣ менамоем ки бо дучархааш ӯ куҷо рафта истодааст. аз чеҳраи НИЗОМЧОН камубеш бошад ҳам аён мегардад ки табаш болидааст ва мо боз ҳам бо маром ӯро пайгирӣ менамоем ки айнан дар анамин рӯз ӯ кадом корҳоро ба сомон мерасонад ва имрӯз чӣ нақшаҳо дорад. бинандаҳои азизу арҷманд, пас аз машқи пагоҳирӯзӣ ва шустани нақлиёт, НИЗОМЧОН АЗИМОВ боз ҳам бо рӯзи худро идома дода истодааст ва чиқре ки шумо дида истодем, мо аз пасаш рафта истодем. саволе ба миён меояд ки ӯ боз куҷо рафта истодааст, боз чӣ нақшаҳо дорад. инро албатта вақт нишон медиҳад. мо боз ҳам пайгирӣ менамоем. мавсими дуюми барномаи як рӯзи як шахс.
بینندگان عزیز، انا نیزومچون عزیموف حالا معلوم است که خسته شده است. تماشاگران عزیز و ارجمند، چخیلی که خود شما واقف کرده استودید، ما عیناً با کمک انمی تلفن موبیلی نیزومچون رو نظارت برده استودیم که کی از خونه خود میبرد. به هر صورت ما انتظار میشیم تا برآمدن قهرمانی برنامه ما. بینندگان عزیز، نیویتاً نیزومچون برآمده استوده است. خب باز کجا؟ بینندگان عزیز، قهرمانی برنامه ما برگشت. دوستان عزیز، او کامری پنهانی ما رو دید. کامری بدیزیم با ایرانمانه که یک من تماشاگران عزیز، نیزومچون با ما زنگ زده ایستاده است. مجبور هستم که به زنگ او جواب دهم. محمود خان سلام علیکم. سلام علیکم. شما نظمی درست می؟ رحمت. شما کجانده؟ کارخانه. وای پدیزی ما بگوید کامیرا مونده برفته است. من میدونم که یک محمود خانی ما همیشه عادتشون است. لیکن امروز کامیرا هم همراه هم قدیم تو حتی ثبت کرده است، فلیشکه دارد. значит یعنی شما نه این. نه. راستی فلیشکش هم بوده است. خیلی با من فرمت کنم چی میلش نمیشه دوستان؟ نیزومچون کو بخشش کجا گفتید؟ کجا با شما؟ شما کامیرتون کجا مونده بدید؟ من پایینی پدیزم با. حاضر من نزدتون بمیرم. اینقدر من فرمان نکرده ایستم می نباشد؟ نه فرمان نکرده ایستید. خیلی من شما انتظار یک بار بیت کنی هر دومون گپ زنم و عادی شما. گفتن لازم که نهایت یک یگیتی به درجه عالی خوش معامله حماقتی همسایه‌ای نهایت مهربان سهم خود را البته برای من آبادی من محله هم میگذارد. اگر یگان چاره‌بینی یگان معرکه شود اگر البته به اشتراک نیزومچون نمیشود. ما خواستیم که طریق عیناً همون کامرای مایده یک نیزومچون رو نظارت بریم، ولی متاسفانه او آگاهی پیدا نبود. ما دیگر علاج نداریم، ما باید به نزد او رویم. از هفتهش از بحر دوستی میبریم چی فلا؟ السلام علیکم. و علیکم سلام. گفتیم امروز قهرمانی کنیم ولی باز هم قهرمانی خود رو نشان داد نیزومچون. من تا حتی ثبتتونم خاموش نکردم. رحمت. چخیلی از بحر دوستی میبریم؟ نه میدونید راه و روش برنامه ما شخصا من و گروه ایجادی برنامه رو وادار میسازد که حتی با دوستای نزدیکترین ما هم نگوییم. من از شما خیلی مایلشو آخه ما بیگانه نبودیم آخه. بله از این خاطرم من به شما نگفتم. نمیدونم نسبت شما چه خیلی چاره بینم چیکار کنیم. من آماده هستم به هر چاره شما، فقط یک التماس دارم که برنامه به پایان نرسد. من رفتی برنامه شما میدونم که باید شما امروز همراه من باشید. البته ما چند مدت از پستون بودیم. خانه ازستی؟ بله. اولها با کمک انا همین کامرای مایده یک ما توانستیم نظارت بریم که شما کی از خانه خود برآمدید، بود چگونه لباس برآمدید. این گونه کامراها رو اگر شما مشاهده کرده باشید و در اطراف خانه چندین همکسبانتون گذاشته بودیم، ولی تنها نیزومچون توانست کامرای مایده یک رو پای برد. من درسته در حقیقت میگم میدونم که یک کس میخه عادت دارد که فقط محمود خان کامراش چهار طرف مونده میرود. فقط یک چیز دیگر که فلشکش همراهش. باور کنید من تا حتی ثبتش رو خاموش نکردم. من هم ثبتش رفته ایستاده است. لیکن برای این شما حتما جواب میگویید. من فلشکش رو به خدا کپی کرده امروز فقط فردا التماس. زیرا امروز گروه ایجادی برنامه یک روزی یک شخص تصمیم گرفته است که یک روزی نیزومچون رو به نوار گیرد. یک روزی من اینقدر روزی یک روزی من به دست شما است. راستی با همراه من زیخ نمیشه بیتون یک روزی من روزی عادی است. بعد چه میرم؟ بیزو علمی روزی عادی رو
мо ба мухлисони шумо намоиш. ман рост умедум медам шумо костюмоямро пӯштем намед пагорез ман бо спортивка будам. аз хона дур нестед агар я хабият рафтем. бигзор оддӣ бошад, бигзор мардум донанд ки санъаткоро паси парда чӣ хел аст, бигзор ҳамин бедрахтем набошад. мо рости гап мана камтар устод интизор ҳастанд, мо бояд камтар хона ремонт карда истодем, барои хона чизу чора харем, устодро интизор накунем, вақте обедам шудааст биёед набошад рафта ба усто аввал чизу чорашон харида диҳему, баъд яконҷо рафта суҳбат кунем набошад. хуб ман аллакай медонам шарти шумо, ман медонам ки шумо аз ман чизе мехоҳед. фаҳмо, яъне имрӯз барои мо муяссар мегардад ҳамин тавр? бале. бинандаҳои азизу арҷуманд, онҳое ки чандин муддатҳо инҷониб аз мо танҳо як чиро мехостанд ки инам бошанд, дида бошанд танҳо якрӯзи низомҷонро. Фурсат фаро расидааст. пас шумо бо мо бошед ва мо низ албатта талош меварзем то ба таври пуррагӣ аз рӯзи низомҷон маълумот диҳем. пеш аз ҳама ман анами камераро ҳамроҳам мегирам ки ин барои ман аз ҳама чизи муҳимтарин меистад. умедвор ҳастам ки аки низомҷон ҳамин рӯз мо метавонем ба тарзи пуррагӣ аз рӯзи шумо тариқи анами барнома маълумот диҳем. рости медонед аз рӯзе ки Низомчон Азимов шӯҳрат пайдо намуд, аз рӯзе ки консертҳояшро тавонист то қадри имкон пешкаши умма гардонаду мухлисони ашадияашро пайдо намояд, зангҳои телефонӣ ва паёмакҳо на танҳо маро балки гурӯҳи эҷодии барномаро ором намегузошт ки ҳар рӯз зангҳо мешуданд ки кай як рӯзи Низомчон, кай як рӯзи Низомчон ва ниҳоятан фаро расид рӯзи Низомчон. Ман бори дигар ташаккур мегӯям барои ибрози розиятон. Аслан гирем аз соле ки ман ба саҳна баромадам бисёр бароям як соли беҳтарин аст. Ман ин соли 2015-ро фаромӯш намекунам. Аввалин консертам ки ман инҷо дар қасри ба номи лоиқ шерли қасри ҷавонон баргузор гардида буд. баъд аз он паёпан чанд консертҳое ки мо чанд консертҳое ки боз барпо кардем ҳеҷ фаромӯш намекунам. рустияш нест, ҳамагон хуб медонистанд ки аз соле ки ман дар хуҷанд ҳастам дар иҷора менишастам. худованд ҳамин сол маро ба хона муяссар гардонд. шукронаи худо ки албатта бо дастгири мухлисон, бо дастгири халқ, ман рости дар ҳама ҷо мегӯям ва боз мегӯям, маро Низомчон мардуми хуҷанд кард. рости ин қадар шӯҳрат ман аз бо дастгири мардуми хуҷанд, ман соҳиби мошинадор, соҳиби ин қадар шӯҳрат шудам, соҳиби хона шудам, ман инро фаромӯш намекунам. با دلپوری گفته میتوانم که نظامجان یک شخص طالع بلند هستند، زیرا که وقتی که استعداد و ایجادات نظامجان رو میبینیم که بسیار یک به مردم پسند است. طول این 3 سال 4 سال علم دل مردم جا شدن خودش این یک بزرگی است، خداوند نظر کرده است. برای نظامجان عظیموف دادری عزیز ما بردباری ها رو تمنا دارم، قله های بلند صنعت بگذار نصیبشان بود. من از راستی مخلصان راه گذردم، من خانه را دیدم که برنامه یک روز یک شخص را در شخصیت نظامجان ثبت کرده ساده. منم خواستم یک دو جمله باشتم در باره نظامجان سخن کرده باشم.
خونی کس میوسین جونکو دادر جانی ما 400 خطی گویم خطا نمیکنیم. یک انسان بهترین دوستی بهترین هستن اینو اگر با یک معنای تام گویم در حقیقت دوست من همراه عبید بمیریم. من سبب اینو دعوت کردیم همین که با حضور من خودم سری چنبرک بشینم صحبتام خوب نمیشه چشم رو نمیبینن. من کس رو دعوت کردم که ما برام روانده همراه یک نشسته ما هم امروز خودش عبید میشت و ما قریب که گویم که نقشمون هر روز همراه عبید به هر دوم اوجین همراه میخیر. من از شناسایی با این برادر از بینیت فرهمند هستم. شما اصلا درست هم قید کردید اگر چشم رو ببیند صحبت جالب میشود زیرا بیوده هم نمیگن که مهر در چشم است. البته همین خیلی هست. بله در چشم است. نظام جان اگر شما اجازه دید اکنون کمتر صحبت رو آغاز نکنیم دایر به فعالیت شما. خب بچه‌ش ما دایر به روزی شما همین نوارها علاقه اثبات کرده میتواند که روزی شما چگونه سپری گردیده است. ما رو عموما در عموم یک چیز در حیرت میگذارد که اگر اشتباه نکنم شما 4 سال اینجانیم در جده صنعت هستید نمیدونم یا اشتباه کردم 2015 4 سال میشود. نزدیک 4 سال میشود. ولی تا با امروز اگر من به خطا گروه ندیم همراه یگان همکسبتون در یک جایی صورت نسراییده دویت نه راستی در موضوع ان همین دویت همین سال بسیار پیشنهادها بسیار بود. من هم خودم میخوام دویت کردن امسال در نقشه دارم. خیلی شاید گفتن نمیدونم جایز باشد یا که از پاده پیش چند کرده میمانده باشم که با گلسنم ممازویت و یک دویتی ما آماده شده ایستاده است. اگر خداوند نصیب گرداند حتما با گلسنم یک دویتی باز هم با زبانی تاجیکی میشود هم با زبان ازبکی میشود. من باز میخوام با شبنم دویت کنم. شبنمی سرایو؟ بله با شبنمی سرایو که بسیار دوستش میدارم سرودش رو بسیار گوش میکنم. تا حال باشد یک سرود با استادم شیر محمد شیرمت داریم که توی اون نام دارد. توی در این خانه مبارک شد. همین من مفصل‌تر بیان کردنی هستم که گلسنم مامازایت و یعنی که هنرمند شناخته جمهوری ازبکستان و شبنمی سرایو حجت به معلومات هم نیست که علاقه همه خوب میدونند. خب این تخمینا کدام ماه و کدام سالها پیشکشی عمومی میگرده تخمینا؟ در نقشه هست که ما از شاید ماهای فوریه یا مارت کلیپش رو نوارش رو پیشکشی مخلصان میگردونیم سال 2019. سال 2019 همراهی شاید که همراهی گلسنم شاید که ماهای مارت باشد که ما برای ما طبیعتی زیبا لازم است. این حال اون کس برای دویت روزگارشون رو دادگی هستند. قبول من این رو فهمیدم ولی دونستم میخواستم که علاقه به شبنمی سرایو هم پیشنهاد گردیده است. نه حالا تا با این تنها نقشه هست لیکن بسیار شبنم رو راست دیگه دوست میدارم سرتوش رو بسیار دوست میدارم. آرزو دارم که همراهش دویت کنم. زندگی به آرزو شیرین نبود زندگی رو آرزو شیرین نمود. همین خیلی است. بسیار چنین باشد. تشکر میدونید نظام جان بسیار برای بسیار نفران روزی دوشنبه روزی وزنین ترین است. برای شما چگونه باشه؟ نه برای ما همه روز یک است. تا جای من اطلاع دارم زادگاه شما شهرستان. بله شهرستان. ولی شما انتخاب کردید عیناً شهر خوجند رو. حتی امکان هم داشتید که میتونستید سفر کنید با شهر دوشنبه پایتخت کشوری عزیزمون که هر هنرمنده که بیشتر گفته میتونم در پایتخت مشهوریت به دست میارد علاقه بیشتر میتونم گفت که در تمام کشور مشهور. بله اما انتخاب شهر خوجند برای چه عیناً شهر خوجند؟ پدرم اول مرا با میدین استود آماده کردن یونیورسیتی طبی و دوشنبه آماده کردند و بعداً دیدن که به صنعت شوق و رغبتم دیگر است. بعد کمی باز راستی گپ گویم از خون میترسم از کارهای جراحی کمتر ترس دارم. انا بعد از فرجام مکتب خواستن که به خفتوت به پروگرامیستی داخل شوم. پدر میگفتن که برای صنعت دیر نمیشود صنعت رو با حضور تو کرده میتوانی شاید با تو صاحب دیگر کسب هم شوی. لیکن با گفتی گپا که دو پاچم رو با یک موزه انداختم من به فاکولته صنعت میروم گفتم. پدر خواهش مرا رد نکردم به فاکولته صنعت آمدم. سال 2009 ماه سپتامبر همچون دانشجو به فاکولته صنعت داخل شدم. 3 سال فاکولته صنعت را تحصیل کردم و سال 2012 در یکی از آزمون ها به ifade روسی گویم چیسنی نشد. حقیقی نشد و شفافیت نشد و از صنعت کمتر دلگیر شدم. گفتم من حالی در زینه قریب این زینه هم نیست است. اگر در این همین زینه همین خیلی شفافیت نباشد در زینه های بالا چه خیلی باشد. بعدا با خواننده ها مصلحت کردم و دکومنت هم رو از فاکولته صنعت به فاکولته زبان های شرق
انتقال گرفتم. این خود مخیگیو سال 2012 بود. من با یک چیز شکر میکنم که من خوب کرده بودم به فاکولته زبانهای شرق انتقال گرفته. من تمام آداب، تمام سخنگویی، باور کنید انسانیت رو من از همونجا آموختم. استفاده از این فرصتی خلای البته من با شما اشتیاقتون رو تمنا میکنم و من خیلی که در بالا قید کردم امروز برای ما امیدوار هستیم که میسر میگرده تا از روز شما معلوماتی مشخص دیم. چند لحظه قبل از جانب شما معلومات‌های خوش به گوش ما رسید که نماشد سراییدن سرود در یک جایگی با چندین آوازخوان‌های شناخته‌ای آسیای میانه گویم هم اشتباه نمیکنیم. و علاوه بر این دونستن میخواستم که شاید هنوزم در دل شما آرزویی باشد که با فلان همکسبم حداقل یک مرتبه واخورم، یک مرتبه همصحبت شوم یا شناسایی پیدا کنم. همین گونه آرزوها شاید هنوزم در دل شما باشد. آرزوام بسیار از حالا هم مثلا من اولا شکر میکنم که همین اگر حافظان خوجند را گیریم، این ولایت سوخت را گیریم، من یک وقتا بود که از تلویزیون تماشا میکردم. برایم آرزو بود که حداقل یک بار سلام علیک کنید، حداقل یک بار در یک آنجا نشسته همراه چای نوشیم. حالا بسیار از من پرسان میشوند که استادتون کی است، کی استادتون؟ استادم شیر محمد شیرمت هستن و من برای خودم همین خیلی میحسابم اون صنعتکاری که از من یک روز پیش به صحنه برآمده است و برای من استاد است. تا حال اگر امروز شده هم صحبت شدیم، باز پگاه آرزو میکنم که باز نشسته هم صحبت شدیم. رحمت، تشکر میکنم. میدونید من همچون یک روی عادی، همچون یک ژورنالیستی که نه قدم‌های خود را گذاشته است، من دوست می‌دارم نظام جان رو از اون سببی که از سوال‌ها آهسته دیگر هم حرکت می‌کند. رحمت. نه برای چی کش میکنم پراتر برایش میفهمم چیه. لیکن من میخواستم که بیاد از سوالی من از موضوعی که ما پیش خود گذاشته استادیم بیاد دورتر نرویم، برعکس نزدیکتر شویم، ساده و عامه فهم‌تر حرف زنیم. صحبت ما که دایر به طرز سخنرانی شما رفته ایستاده است. من به شما گفته میتونم که بسیار نفرها حتی به من هم گفتند که موفقیت نظامجون عظیموف از یک جهت از اون سبب هم هست که او بسیار با ماهرانه سخن میراند و در صحنه‌های کنسرتی و در صحنه‌های توی معرکه اینقدر هم سخن میراند که میتواند دقت همگان رو جلب نماید. تا جای من اطلاع دارم که شما فعالیت خویش رو آغاز نمودید از راویگی. بله همین سبب در چی بود؟ آیا درآمدی میدونم درآمدی راویگی کمتر است نسبت آوازخوانی؟ سبب اساسی در چی بود؟ راویگی همین بود که من در ایام همین وقتی مکتبی من بعد از انجام وقتی که دانشجو هم بودم در نوع شهرستان وقتی که توی میشود راوی در اینجا ما مثلا زکاس میکنن، بله فرمایش میدن. در ما حالا همین طور است یکی از دوستان داماد برآمده راوی میشود. من همیشگی راوی بر توی های همسینفان هم بودم. وقتی که به فاکولته زبان‌های شرق انتقال گرفتم، یک نفر نامش سید سلطان خان است، راویش ما هم میشناسیم. بله میشناسم. اون کس که از من یک کورس بالا تحصیل میکردن، اون کس به من وقتی که در همین برنامه‌های یونیورسیته همراه برآمد میکردیم، اون کس گفتن تشکر زیاد عزیز جان. اون کس به من گفتن که شما همین قابلیتی راویگی دارید، اگر من شما رو به توی برم همراه میروید. اولین سوالی من همین بود که مبلغ میتیاد، یعنی که پول میتیاد. گفت بله پولی، اگر گفت به توی رو ناز گذارید پولی اولی جناب کار کرده میتونید. و همون کس مرا به توی بردن، یک دو سه دیگر علاقه به من اوجه علاقه به ifade روسی اوجه گفتیم، علاقه به من نگاه آدما فرامدگی بود، معلمه ها، بعدن دانشجوها، همین طور شد من راوی توی معرکه ها بودم. بعدن به تلویزیون تنین رفتم ماه اپریل سال 2013 بود اگر خطا نکنم، نزدیک استاد شیر محمد شیرمت رفتم. همون 10 ترانه تنینی که بود حاضر سرود رفته ایستاده است. بعداً یک باز رویش کرده بودیم 10 ترانه تنین. همین اولین مراتب 10 ترانه تنین رو با استاد شیر محمد شیرمت پیش مانده بودیم. اونجا یعنی که موضوعش خیلی بود که 10 سرود پیشنهاد می شود، اسمش چند یعنی که آواز داده می شود و در آخر ماه یک تاش رو انتخاب. همون برنامه رو ما می بردم. بعد از اون برنامه ادرا بود با همراهی آسیمکا. بعد از اون اسمش چت بود همراه می بردیم. البته و امروز پشیمان نیستم که هم من به فاکولته صنعت فاکولته زبان‌های شرق رفتم، هم صنعتکار شدم. تشکر. بسیار خرسند هستم.
сабаби хубтар ошно будани ман аз фаъолияти шумо дар он аст ки бешубҳа гуфта метавонам мо ҳарду фаъолиятро оғоз намудем айнан аз як макон ки набошад ном гирифта аз телевизиони таним. Ман дар ёд дорам ҳамон лаҳзое ки шумо ҳамроҳи муҳтарам Муҳаммад Шерматов дар як ҷойги ба тӯи маъракон мерафтед ва илова бар ин як ҳолати аҷоиб ба гӯши ман ҳам расидааст ки як хабари аҷоиб ба гӯши ман ҳам расидааст ки дар як тӯю маърака то ҷои оне ки бигӯед ки навбат ба устоди азизам, навбат ба шогирди азизам. лева интар шуда мо вақте ки дар тӯйхонаи амирӣ ёва мегӯянд дар ҳамонҷо дар тӯй будем яке аз тӯйҳои шиносамон буд вай барои ман шинос буд барои устодам шинос буд Шерматов баромда рафтанду гуфтанд Низомҷон навбатро баранда тӯбаки дод баромда суруд хон ман ҳозир мебиёям кас берим ман баромда гуфтам ман мегуфтагӣ будам ки تا آمدنی استادم من برای شما سرود خوانده میستم لیکن من برام گفتم که من استاد شعرانه تو تا آمده سرود خوانده میدونید یک توی خونه ایکو هم تو نگاه کرد همین قدر شم من منظرت میخوام من گفتم کمتر خطا کردم لیکن نوازنده هایی که در قفایم ایستاده نه همشون من خیلی میخوانم تا حال هم نوازنده ها مرا استاد بگویم وقتی که روانگاه شرمتوف استادتان آمد تو هیچ پیش باز میگیرن این من یگان بار همین چیزا رو فراموش نمیکنم هیچ وقت فراموش نمیکنم همه چیز رو شاید فراموش کنم همین چیز رو من در حیاتم فراموش نمیکنم که چه خیر شده بود وقتی که نظامجان اولین بار شده با نزد من آمد او همچون روی برنامه به کار قبول شد بسیار دیدم که بسیار بچه با حرکت است و البته آدابش هم خوب بسیار خوب بود با او چنانی که میگن شانس دادیم که خود را در سایه تلویزیون در رویگی خود را نشان دهد و رفته گفت بیایید شما با من استادی کنید و من سرود خوانم اولین سخنی من همین بود که از تو حرکت از خدا برکت یعنی تو اول باید خود را نشان دهی که در این سایه صنعت تو چگونه حرکت کرده میتوانی صنعت این خودش همین خیلی چیز است که اگر صنعتکار حرکت کرده چیزا نشکار اگر خودش کوشش نکند به یک چیز میسر نمیشود من حالا باشد علاقه مردم میدانند که من کنسرت ها گذاشته شده است و حرکتی او بسیار خوب است نظامجان ما تشکری بپود میگم برای معلومات های مفصل و این ابد اگر زید نباشید بیاید анами хӯрокҳое ки барои мо овардан даст занем ба истеъмолашон зеро ки хунук гардида пас он боз суҳбатро идома медиҳем ташаккур онҳое ки айни замон хӯрок истеъмолкунон моро ҳамраҳӣ карда истоданд ба ҳамаи онҳо иштиҳоитомро таманно мекунем ва истироҳати бофароғат рӯҳи болида ва пеш аз ҳама хушнудии анами соатро бароишон мехоҳем бо мо бошед як хислати аҷоибаш он аст ки бозханҳои беҳтаринаш ба дили ҳар як шахс роҳ меёбад ситораш гармакак устодиам маҳмудхону ин кам кам мегӯянд ки намёк барои духтарҳо мебахшитону ситораш гарму аллакай банд арӯса ёфтин пас аз баромадан аз хӯроки нисфи рӯзӣ ва пас аз хайру хуш бо яке аз дӯстони Низомҷон Азимов мо боз ҳам рӯзашонро идома дода истодем мо айни замон дар роҳ ҳастем ва ман боз ҳам ӯҳдадор ҳастам то пурсон шавам ки ҳамроҳи эшон мо ба куҷо рафта истодаем ман телефон баргӯям яке аз кори беҳтаринамон Парвизҷон занг истодам Парвизҷон шумо дар куҷо Вермак. Майна шумо ман баъд аз 5 дақиқа шумо аз Вермак бигирам. Парвизҷонам гирем бинӯяд бачае ки хуб. Рови беҳтарин гӯимон мешавад. Умуман ҳама ҷиҳата бинӯяд бачае ки хуб аст. Имрӯз нақша чӣ гуна аст? Яъне бо Парвизҷон ягон нақшаҳои муҳим шояд бошад? ҳам ту дидорбинӣ
одам бо одам зинда аст мегӯянд ку рости ман дар оғоз гуфтам бовар кунед инқадар ман инсони сиркор ҳам нестам. медонам ки акнун корҳоямро кардам, корҳое ки дар план буд имрӯз кардем. бегоҳ хайтӯ дорем. то ондан бошад мо албатта фурсатҳои зиёдро дар ихтиёр дорем. медонед низомҷон, дар фаъолияти ҳар инсон баъзан мавридҳое пайдо мегарданд ки албатта шахс наметавонад онро фаромӯш кунад. бале ҳар вақт ба ёд меорад ва бешубҳа механдад. ман фикр мекунам ки чунин ҳолатҳои аҷоиб, чунин лаҳзаҳои хандаовар дар кору фаъолияти шумо ҳам бисёр сар мезананд. яктоашро ман бисёр хоҳиш мекардам ёдовар шавед. як воқеае ки як сол пеш шуда буд маҳмудхон. ман дар яке аз реклама роликҳои мебелӣ имбавуд иштирок карда будам ки моҳи сентябр буд бахшида ба 25 солаги истиқлолият. бояд дар онҷо ман гӯям ки ман ки 25 сола ҳастам, анаҳин мебелам ҳамроҳи ман аст. ман ба натури 25 сол ватанам тинч шуд. аммо баъд аз рекламаро ба набор гирифтем шудем, ман ҳамон рӯз тӯй доштам. бовар кунед ин соатҳои кам монда буд ки моро аз он ҷо рухсат доданд ки ман бояд ба тӯям равам. баъдан ман хона рафтам, сару либосамро пӯштам, камтар ки вақт танг буд. хайр сару либосамро пӯштаму баъд ба тӯй омадам. вақте ки аз мошин мефароям, кавшҳоямро тоза мекунам, мебинам ки ман дар як почкам дигар кавш пӯштага ҳастаму дар як дигар кавш аст. баъда соҳибаи мо нафаре ки мара тӯй гуфта буданд, як дӯсти бисёр, як шиноси наздик будем. ман он кас ба занг задам гуфтам ако майлашми ман камтаракак сали боз як бор дигар хона рафта биём. барои чи чо кард? ман гуфтам ман дар як почкам дигар патинка пӯштему, дар як почкам дигар патинка пӯштем. баъд хона рафтаму патинкаҳоямро алиш карда боз ба тӯй омада будам. росте маҳмудхон, ман вақте ки ҳамин студент шуда ба хуҷанд омадам, аввал 3 соли зиндагониам дар шаҳри чикалс буд. ягон кор намондааст ки накарда бошам. мардикорӣ кардам, пешхизматӣ кардам, то ҳатто хонаҳоро рафта шикатурка мекардем, падвалҳо мекофтем, фундаментҳо мерехтем. дар вақте ки дар чикалс будам, дар яке аз ҷойҳое ки бисёр хелденги калон буд, як баъзе калон буд ки дар он ҷо акарашкаю, сосискаю ба монанди ҳамин чизҳо аз дигар давлат меомад. ҳамонро мефаровардем, бор мекардем. ман рости аз кор наметарсам. ҳама корро кардем. шукронаи худо ки тану даст дориму мекунем. бовар кунед ҳамин дар ҷодаи санъатам ҳоло ҳам ман ҳамун масалан мисоли оддӣ ҳамун дуетҳое ки гуфта истодам, барои ман ин як орзу аст. лекин ман худамро дилшикаста намекунам ки ин намешавад, намегӯям. худо хоҳад мешавад. барои чӣ не? агар он чизро шумо аз таҳти дил орзу куниду аз таҳти дил хоҳед, ба фикрам ҳамун мешавад. низомҷон, ман ба чароғакам успед накардем. ман акнун неистем. гӯш мекунам маҳмудхон. низомҷон, ҳамаш яктарафу як хабари хуш ба гӯши ман расид ки донистан мехостам ки оё ҳамин хабар то кадом андоза асос дорад. яъне то ҷое ман шунидам ба наздикӣ базми висоли шумо баргузор мегардад ниҳоятан. ин дуруст аст? дар ҳақиқат ҳамин хел аст. бисёре аз ман пурсон ҳам мешуданд ва ба гуфти падар модарам ки агар фурсат ҳам омадааст ки дар зиндагӣ як ҳамроҳи худамро интихоб кунам. рӯзҳои наздик худо агар насиб карда бошад тӯй ва ман оне шумо тӯй гуфтиду ба хотирам овардид. умедворам ба доири ҳамин мавзӯъ ман ба як ҷо рафтанам дар кор
خب خیلی همونجا میریم نباشد یک باره بابت عیناً انا همین مسئله، یعنی مسئله برپا نمودن اویله شما میخوایم مفصل‌تر معلومات داشته باشیم. من باز یک سوالی دیگر رو پیشنهاد کردنی هستم که همسر حیاتی شما از شهر خوجند باشند؟ نه، از ناحیه شهرستان. از ناحیه شهرستان. بله. با انتخاب پدر و مادر یا انتخاب خودتون؟ راستی یگان پدر مادر برای فرزندش بدی رو روان میبیند. پدر مادرم در این وقتی که بسیار موضوع صحبت میکرد، ولی من در زندگی راستی نه پستی رو دیدم نه بلندی رو. پدر مادرم خودشون که میگن در ما یک در عرفیت در مردم ما یک گپ هست که هفت پشتش رو فهمیده بعد کلین کنید میگن. در عرفیت همین گپ است. پدر مادرم همون دخترک رو توصیه کردن، خودم هم دیدم، برای من نیز پسند آمد. مهم میگه پدر مادرم خرسند هستند. همسر انتخاب کردم برای خودم نیز پی معقول است، پسند است. با روزگی طرفین خدا اگر نصیب کرده باشد اویله برپا کرده ایستاده. البته من از نام کل مخلصانتون و از نام کل تماشابینان برنامه یک روز یک شخص شما رو با این گفته میتونم سال رمزیتون، اشتباه نمیکنم اگر این سال برای شما سال رمزی بیام اشتباه نمیکنم، از این خاطر صمیمانه تبریک و تهنیت مینمایم و برای شما پیش از همه خوشبختی بی‌نظیر رو میخوایم و تمنا میکنیم که بگذار شما با همسر حیاتیتون اویله بهترین و اویله نمونوی رو در کشور عزیزمون تشکیل نمایید. تشکر جاد رحمان خانی عزیز. ما حاضر شدیم اگر اشتباه نکنم بر نزد بینای خانه عقد نیکوی شهر خوجند. خیر، بله. همینجا کار داره؟ بله، با خانه عقد نگاه کار داریم. به فکرم اون کمتر سیرکار هم هستن که رسود و مصاب بسیار است. خیلی حاضر کمتر انتظار میشیم من بعد درآمده. تو این مدت از صحنه‌های هنری برای عروس و داماد سرود می‌سرایید، اکنون چگونه باشد به تخت شاه و عروس نشستن؟ راستی برای خودم هم شوق آور است. چه میشته باشد؟ بگذار شود که توی خودتون رو خودتون آغاز کنید. نه، به فکر می‌خیام نمیشد، لیکن نقشه دارم که شاید یک چند صورتای رقصی خونم. نسبتی صنعتشون هم گپ زنیم. بارکن کی که زنگ زنم یا کی که اگر بینم گوجا شما یا گوجاند شما گم فقط همین از پی ایجاد است همه آدم. ولی بچند یک علاوه‌اش است. الهیم علاوه تا آخر ماند. الهیم من به نظام جان قلای بلندی صنعت رو آرزو میکنم. بیننده‌های عزیز و ارجمند، ما همراهی نظامجون عظیموف و پرویز جون یوسفی از شعبه عقد نیکوی شهر خوجند باز هم بر آمدیم. نظامجون صحبت نظامجون دویر گردید بابت حجت گذاری، اگر من اشتباه نکنم همینطور؟ بله بله. من یک چیز رو میخواستم دونسته باشم، آیا ثبت بزم وصول نظامجون عظیموف پیشکش عمومی میگرده؟ یعنی که شما در نظر دارید فیتاش رو؟ بله. راستی این مسئله رو فکر نکردم، اما این کاری مسئولیتی است. اکنون من که خودم عادت کردم به فیتا برآمدن، اما نمیدونم همسرم چی میگفته باشد یا که پدر مادرم چی میگفته باشند. البته مسئولیت پرسیم، لیکن خواهشمندا بسیار هستند. بسیار در جایی که نباشیم میگن که اقلا به تویتون خبر نکنید، خیلی میدانیم تنظیم، لیکن اسکش رو با فروش میبرارید. میگفتم میپرسم نمیدونم از پیشی که یک چی گفت نه هم گفته نمیتوانم، های هم گفته نمیتوانم، اما این رو وقت نشان میده. با مهر و صداقت بر تو گویم عاشق
با تو کردم عادت با مهر و صداقت بر تو گویم عاشق از بابی محبت زیبای من توی برنای من توی رعنای من توی شهرهای من توی زیبای من توی برنای من توی رعنای من توی شهرهای من توی مدینتشون این بلند بچه من همینجا چند باری که گذردن فقط دستشون من نمیخه ندانی که کلی کده مانده می فقط دستشون من هم تو سلام های نقض میتیم حال احوال میپسن. شما چی میگویید خاله جان عزیز؟ من درباره نظامجان عظیموف گفتنیم که پدر و مادرش به اول رحمت. اول من اینقدر بهتر نمیدونستم، فقط میگفتم که از همینجا راه گذر شود اینقدر بچه با آداب بگم. بعد فهمم که نظامجان عظیموف بودن در جاده صنعت باز از این هم قله‌های بلند و پرواز کنن. از تو آوازشون خسته نشود. دیلا یک کرف شیرین جوی بلوط و شادمانی گوی دیلا یک کرف شیرین جوی بلوط و شادمانی گوی عجب خوش از روزی توی زمین و آسمان خوش روی ما میرویم به سوی توی زمین و آسمان خوش روی. тамошобинони азизу арҷуманд, пас аз ширкат варзидан дар базми 20 соли яке аз хушбахттарин шоҳу маликаи базми ҷамшедӣ мо ҳамроҳи низомҷон азимов боз як макони қулай, як маконе ки метавон гуфт дили инсонро ба зиндагӣ гарм месозад вақте ки мо назар андозем ба ана ҳамин тараф. яъне бешубҳа гуфта метавонем ки шаб фаро расидааст дар фуҷанлибосони дар ҷумҳурии тоҷикистон. шаб бахайр мегӯям бори дигар. بار دیگر شب بخیر باشه. چند لحظه قبل میخواستم بگم صبح بخیر ولی رفتی برنامه برای من امکانیت نمیداد. به هر صورت فرصت فرا رسیده است تا ما با شما صحبت دویر نماییم. کمی باشد هم دویری ارزویی که هر انسان در دل خود میپرورد. من به شما گفتم میتونم که چندین ارزوی شما علاقه عملی گردیدن و شاید باز هم در دل شما یگان ارزوی جای گرفته باشد که حالا عملی نگردیده است یا در عرفه عملی گردیدن. اول خواستم صنعتکار شدم، صنعتکار شدم، شکر خدا من طول 4 سال باز در جاده صنعت هستم. یک آرزو دارم که شاید آرزوی هر یک فرزند باشد که همین سالهای آینده یک پدر مادرم به خانه خدا روان کنیم. من همین آرزویی که در پیشم، مقصدی که در پیشم گذاشتگی همین است. تشکری بپون. من آرزو میکنم، تمنا میکنم که بگذار انا همین نقشه، انا همین آرزویی که شما در دل میپرورید بگذار به طور زودی یک جمعه رو باور کند که نباشد عملی میگن. من از چهره شما درک کرده ایستادم که کمی باشد هم خوبتون اومده ایستاده است. راستی خواب نه، امروز خسته شدم. راستی محمود خان امروز بسیار حرکت کردیم، بسیار کار کردیم. به فکرم خسته شدم. باز من خودتون میفهمید 3 ساعت چرا در آوازی بلند سرها ماینه ها مونده هم میشوند. این خیلی است. مادامی که این طور باشد من به طور زودی سخن رو کوتاه میکنم. تشکر بپون. استفاده از این فرصت خدای با شما پروازهای بلندترین ایجاد رو می‌کنیم. تمنا می‌کنیم که چون میگن عنصری مهمترین برای هر انسان این سلامتی است، معیناً همین چیز رو برای شما می‌خوایم. و شاید بعضا نفرها این لحظه گفته ایستادند که روزی نظامجان عظیموف
همونقدر شوق‌آور شد. شاید علمی فکر در سرشون باشد، ولی به هر صورت یک چیز رو قید کردنی هستم که این روزی طبیعی نظامجون عظیموف. بله همین خیال بود. یک روزی طبیعی بود. در فرجام تمنیات اینه که شما برای آنهایی که شما رو صمیمانه دوست می‌دارند. خب من در فرجام میخواستم اولا میnnadori خودم رو به کلی دوستانم، برای آنهایی که مرا از نزدیک دستگیری کردند و دستگیری کرده ایستادند، minnadori خودم رو بیان میکنم به کلی مخلصان عزیز خودم، به دیرکتور تلویزیون تنین و شما نیز، به نوارگیرندگان که امروز یک روزی دراز همراه هم بودند و همه آنانی که امروز برای گذراندن یک روزی ما سهم خودشان را گذاشتند، minnadori خودمان را بیان میکنیم. البته چه گفتید، تنی صحت و خاطری جمع باشد، باقی دیگر همه پیدا خواهد شد. برای هر یکشان تنی صحت و خاطری جمع را تمنا میکنم و من فکر میکنم که همین تمنیاتی که شما برای سراغ هر یکی آنها روانه کردید، آنها هم برای شما میفرستند. باشد بچه‌اش و تمام مخلصان خود نیز میرسانیم. بیننده‌های عزیز و ارجمند، این بود یک روزی نظامجون عظیموف که حداقل ما کوشش کردیم تو پیشکش هر کدام شما گردونیم و من فکر میکنم که این صحبت آخرانی ما با نظامجون عظیموف نیست، این آغاز است. بله امیدوار هستیم که باز هم ادامه می‌یابد. دلی ما نشده ایستاد است برای خیر و برای خیر و خوش کردن، ولی به هر صورت هرچی میانی خود را دارد. از این خاطر ما با شمایان عزیز مراجعت کرده گفتنی هستیم که شما همیشه سالم باشید و با دل پر ما را از آن طرف اکران همیشه همراهی نمایید. همیشه با صمیمیت فعالیت میبرد بهره خوشنودی هر کدام شما نظامجون عظیموف و ما نیز پیوسته کوشش میکنیم از روزی آنهایی به شما باز هم معلومات دهیم که پیش از همه شما مخلص شما هستید. ولی در فرجام من باز هم کمی باشد هم آواز شما را به تشویش گذاشتنی هستم. من بسیار میخواستم که برنامه امروز رو با یک ترانه حسین انجام بخشیم. شب بخیر. زیرا شب فراموش است. از قلم استاد لایق. بله. باز یک روزی غم و شادی گذشت، در تلاشی قسمت و ناموس و نام. باز یک خورشید ما را تر گفت، ماهی نو پیدا شدن در افق و شام. شب بخیر هم نشینان، شب بخیر، شب بخیر یار و دوستان، شب بخیر، شب بخیر تماشابینان، شب بخیر، شب بخیر ای دوستان، شب بخیر. تا بازدید عزیزان دل.